سرخط خبرها. یک عضو پیشین گروه 24 را در تاجیکستان زندانی کردند. طرح نو در روسیه کی از شناسنامه و شهروندی محروم خواهد شد و دولت بولتایف مجزن تاجیک در المپیادای پاریس به نیم فینال برآمد. سلام بیننده‌های عزیز، امیدوارم خوبید. شما برنامه نویدی بامدادی رو تماشا دارید که از دوشنبه تقدیمتان می شود. امروز جمعه 2 آگوست. سلیمان جابیروف ساکن ناحیه وخش را که ماه اپریل در روسیه گم و دیرتر در بازداشتگاه شهر دوشنبه یافت شد 6 سال از آزادی محروم کردند. یکی از پیوندانش روز 1 آگوست به رادیو آزادی خبر داد که در مرافعه وکیل مدافع و مادر و پدرش شرکت داشتند. دادرس او را به همکاری با سازمان گروه 24 گناهکار دانسته است. به اطلاع همین منبع حکم را دادگاه شهر دوشنبه صادر کرده است. فعلا شرح رسمی دسترس نیست. فعالیت گروه 24 جنبش مخالف حکومت که صاحبکار ناراضی عمرعلی قوت بنیاد گذاشته است با قرار دادگاه عالی در تاجیکستان افراطگرا و ممنوع اعلان شده است. تا این دم با گناه پیروی از آن 10 نفر در تاجیکستان، روسیه و کشورهای دیگر بازداشت و برخی آنها به مدت دراز زندانی شدند. سلیمان جابیروف 6 فرزند دارد و معلوم نیست که پیوندانش برای بازبینی حکم او تلاش خواهند کرد یا نه. دومای دولتی یا پارلمان روسیه روز 31 ایول طرح قانونی را قبول کردند که طبق آن اگر صاحبان شناسنامه روسی خود را در کمیساریات‌های حربی ثبت نام نکنند از شهروندی این کشور محروم خواهند شد. این تغییرات با تشبث یک گروه از وکیلان پارلمانی روسیه پذیرفته شد. علاوه بر این برای صادر کردن جنایت و یا عملی که با امنیت ملی روسیه خطر دارد شهروندی این شخص بیکار کرده می شود. بر اساس تغییرات نو شعبه‌های کارهای داخلی هم معلومات را درباره مردانی خواستار گرفتن شهروندی به فهرست یا رییستر قید حربی می‌فرستند. مردان خارجی که صاحب شناسنامه روسیه میشوند وظیفه دارند همان زمان از روی سراغ زیستشان به قید حربی گرفته شوند. میان تاجیکستان و روسیه نظام دو شهروندی عمل میکند و سالانه صدها تاجیکستانی همزمان شناسنامه روسی را میگیرند. منتقدان میگویند روسیه با راه جلب شهروندان خارجی صاحب شناسنامه روسی میخواهد آمار مرگ و میر ساکنان بومی این کشور را کمتر کند، چون مایه اعتراض بیشتری اهالی از حکومت شده میتواند. فعالیت شعبه زبانهای پامیری در اکادمی علم‌های تاجیکستان قطع شده است. این شعبه 30 سال اخیر به آموزش زبانهای پامیری مشغول بود. آیا درست است که آن بسته شده است و اگر درست است چرا؟ مولا رجب یوسفی و امیر سایف گزارش می‌دهند. آوازه‌های بسته شدن شعبه زبان‌های پامیری در پژوهشگاه زبان و ادبیات اکادمی علم‌ها راست بودند و این در نشست خبری روز 1 آگوست تصدیق شد. بسته شدن شعبه زبان‌های پامیری مانون اونا دارد که فعالیت علمی تحقیقی در این سمت قطع شده باشد. همه اون متخصصانی که در این شعبه بودن کار ایستادن فعالیت دارن و از روی اون موضوعهای علمی که دارن اونها کارهای علمی پژوهشی خود را ادامه می‌دهند. زبان‌های پامیری از زبان‌های باستانی شرق ایرانی هستند. شماره زبان‌های پامیری در تاجیکستان تا 8 عدد برآورد می‌شود. به زبان‌های شغنی، اشکاشمی، روشانی، یزغلامی، وخانی، روشروی، برتنگی و سریکولی اساساً ساکنان مردم ولایت مختار کوهستان بدخشان صحبت می‌کنند. Цавор гола куен аз цавор тараф ривзенат нили зор осмонт астир вевтор хопетавж کنار ویوردنجود. یونسکو یا بنیاد علم و فرهنگ سازمان ملل سال 2017 10 زبان را در تاجیکستان به فهرست زبان‌های در حال نابودی وارد کرد. یکی از آنها زبان شغنی است. زبان‌های پامیری در مکتب‌ها تعلیم داده نمی‌شوند و تنها در گفتگوی مردم به کار می‌روند. زبانشناس تاجیک امید جیهانی دعوت می‌کند که آموزش زبان‌های پامیری باید ادامه یابند. در این روزها که همسایه‌های ما در ازبکستان و قزاقستان و ترکمنستان و آذربایجان دسترازی به توران و تورانیان را روزافزون کردند، وجود زبانهای پامیری همه ایدئاهای ترک‌ها را باطل می‌کند. ما باید این زبانها را نگه داریم، باید پژوهش کنیم و در سرزمینی که این زبانها گویشور دارند در مکتب‌های میانه آنها را آموزش بدهیم. این زبانها بخشی از تاریخ و فرهنگ ما هستند.
قانون زبان دولتی تاجیکستان دولت را وظیفه‌دار کرده است شرایط نگهداشت زبان‌های پامیری و زبان یغنابی را فراهم آورد، ولی نبودن برنامه رادیویی، تلویزیونی یا گازیتا نگرانی‌ها را درباره نابودشوی این زبان‌های قدیمی بیشتر کرده است. مولا رجب یوسفی، امیر سایف، آزادی دوشنبه. мурзани тоҷик давлат болтаев дар бозиҳои 33-юмин тобистонаи олимпӣ дар шаҳри Пориси Фаронса дар мусобиқоти бокс дар вазни то 92 кило ба даври ниманиҳоӣ роҳ ёфт. давлат болтаеви 25-сола ки дар аввалин рақобаташ дар вазни то 92 кило бар Георгий Кушиташвили 28-сола аз Гурҷистон бо ҳисоби 3-2 пирӯз шуда буд. шаби 2 август ба вақти душанбе дар даври чорякниҳоӣ Ҷек Марлей 21-соларо аз Ирландия бо ҳисоби 4-1 шикаст дода ба нимфинал баромад. ҳамакнун Болтаев 4 август соати 8:38 ба вақти душанбе дар даври ниманиҳоӣ бо мужзани Узбекистон Лазизбек Мулоҷонови 25-сола рақобат мекунад. Мулоҷонов дар чорякфинал бар Кено Марлей Мачадои бразилӣ бо ҳисоби 5-0 ғалаба кард. бояд гуфт ҳарду мурзан Болтаев ва Мулоҷонов ки ҳадди ақал барои худ медали биринҷиро тамин карданд, муборизаро барои медалҳои тилои нуқра идома медиҳанд. ба ин тартиб дар бозиҳои 33-ми тобистонаи олимпӣ аз 14 варзишгари тоҷик то ҳоло 2 нафар Сомон Маҳмадбеков ва Давлат Болтаев аз Порис бо медал бармегарданд. Оятулло Алии Хоманаӣ роҳбари олии Эрон фармони ҳамла ба Исроилро дар посух ба кушта шудани раиси дафтари сиёсии гурӯҳи Ҳамос Исмоил Ҳания дар шаҳри Теҳрон содир кардааст. Нью Йорк Таймс бо истинод ба 3 мансабдори эронӣ хабар додааст ки фармони мазкур 31 июл баъди нашри хабари расмии кушта шудани Ҳания дар ҷаласаи фаврии шӯрои олии амнияти миллии Эрон содир шудааст. манбаҳои расона гуфтанд 3 гузинаи ҳамла ба Исроил аз ҷумла зарбаҳои мушакӣ ва ҳамлаи бесарнишинҳо ба пойгоҳҳои низомии Исроил дар Телавив вуҷуд дорад. имкони ҳамоҳангсозии ҳамла бо иттифоқчиёни Эрон аз қабили Яман, Сурия ва Ироқ низ баррасӣ шудааст. Хоманаӣ ҳамчунин ба низомиёни Эрон дастур дода ки нақшаи дифоъ ва ҳамларо дар сурати зарбаҳои ҷавобии Амрико ва Исроил таҳия ва коркард кунанд. Ҳания рӯзи 31 июл дар Теҳрон кушта шуд. ӯ барои ширкат дар маросими савганёткунии Масъуд Пизешкиён раиси ҷумҳурии нави Эрон дар ҷумҳурии исломӣ қарор дошт. ва ҳамкорамон Хиромон Бахозода дар бахши як рӯзи таърих аз муҳимтарин рӯйдоди таърихӣ барои имрӯз хабар медиҳад. 2 август 2 августи соли 2010 ширкати русии Наша Раша эълон кард ки аз идомаи ба саҳнагузории нақши Равшан ва Ҷамшуд ки ишора ба намояндагони муҳоҷирони тоҷик дар Русия шумурда мешуд даст мекашад. танзҳои Наша Раша аввалин бор дар соли 2006 ба намоиш омада, махсусан нақшҳои Равшан ва Ҷамшуд ба хотири таҳқиромез буданашон эътирози зиёди шаҳрвандони Тоҷикистонро ба миён оварда буд. 2 августи соли 2010 баъди 10 соли талошҳои Тоҷикистон, ЮНЕСКО ёдгории таърихии Саразм дар Панҷакенди Тоҷикистонро ба феҳристи мероси ҷаҳонии фарҳангӣ ворид кард. шаҳраки Саразм ки исмаш аз ибораи сари замин сохта шудааст, дар қарнҳои пеш аз милод сохта шуд. 5000 сол умр дидааст ва таҷассумкунандаи робитаҳои фарҳангии мардуми мухталиф дар Осиёи марказӣ мебошад. бонки миллӣ арзиши асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. 1000 рубли русӣ баробар аст ба 122 сомонӣ, 100 евро ба 1144 сомонӣ ва 100 доллар ба 1060 сомонӣ иваз карда мешавад. ин қурби расмӣ аст ва аз бонкҳои тиҷоратӣ фарқ мекунад. бинандагони азиз, ин охирин барномаи наведӣ бомдодӣ дар ҳафтаи равон буд, аммо шумо рӯзҳои истироҳат ҳам метавонед охирин хабару гузоришҳоро дар сомона ва шабакаҳои иҷтимоии Радиои Озодӣ пайдо намоед. истироҳати хубе дошта бошед. худо нигаҳбонатон.